المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين. وبعد، إخواني في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. وتام بي مبتنا تنشوشوك وما جميع بوبان بيتين دعني نكفون الله بوشاشة كتن دندورة يرمي فوقو إيري مباشو ندب bayi nga ma su shunkan gupunta matintu majmu'a mi che mun bata mun wari ashi yo mun na lutwi manda ga me ke mi yi kan ga yin kan bana yi nda wusut fom ke po ke yuwa anabi muhammad sallallahu alaihi wasallam yo bi kabita na ko manga yin na yi nzaiwa ban zie ke malinga ti fongura ntwa ta afwam baramshi au bi pongera mumba nutwi mandanga beket unju ukote ngu shirishi nzapa shwa pantwa mali islami mopwenta mkwi ko shikente ma kabo shobe shikente mwa shemu wanta wa mabu manjo mandanga beket mingashi alo pita take alo pipo po wanta pa ba ba na wi gamba na mba ba den dale wa shu wa kabo de mi kwa kwa kirebi india shimi mo shemu ndambite mi mafanu upo wo yanka nga yiri yin fufu yin apa na min bo shin ban zai popo awo bo fa amen mangata yiri yin zan ta ke man da ga beke kuponta abu agbimi no yuyu ma kan da nda u pisha tambi yen na min mun ai panga rana tin da tin kun tin mai pisha mina ali ibn abi talib amirul mu'minin oh iba ba kuyo ponzie mio nga tib sallallahu alaihi wasallam ikataba ngu ili mi poni mente apolo bi ute ili mi shimi ikareta matu isu baba kito tenga shumbi ju yaba aba banga rambu mo mbwe ban saba nduka ika ika paponi na ate tamatu ina mo paranju sami kabi ambie mono yunga tamatu iponi amba nga hasan kai tamatu isu amba nga kutungwa Hussein amba nga tungwa pompa paka etamatu ipo yesu yesu kwa shimba nju ire yunguka nsa yemfa abimbabo nshu nga inyi nabankinda pa salafu swale pabika bandi ito yire yunguka faana yu nente mondi hadith mwonke yu anka fa ngure tungwa duwa bafu muta inda shia ya Muhammad anzi Jibril alayhi salam إذا عقد المؤمن من المؤمنة عقد المتعة فلا يقوم من مكانه إلا وقد غفر الله له يوره مي أبا فك مؤمن غابمت يقول لم متعة بو مؤمنا غابمت من بيانا بيقول بو عقد متعانا عندي بو عقد كلام بريسيزيون بانتم فلا يقوم من مكاني يتبتلو إتلي إتي ينغي بمبانا إلا وقد غفر الله لا شيء اللام بتنفتنين نغوي ربوشي ويغفر للمؤمنة بفتن ربوشي ونغوي يبامي نغا بامتن يبامي بوني غد متعانا أيضا مكي رويا أن الصادق عليه السلام فدام بفمو رواية ميابوا وإمام الصادق عليه السلام ينزل بأن المتعة مي بيوان لام تعلم لام ننون كعفو من ديني يا بعد يانغيني ودين آبائي ودين آبائي من بطن غيني بام بام بامشا باباشا فالذي يعمل بها يعمل بديننا
mune fafa me dan bui fafa nan ga yin shu wallazi yunkiruha yunkiru dinana mune sai yiri ga dan bui sai ga yin shu bale innahu yadinu bighairi dinina bembo alet na pami iba ta mon ga yin bangare yu andi yun ga yin na wa waladul muta'a mon ba vite muta'atina afdal min waladi zawj zawja ad-da'ima ira mon she nawi mon mangbia Allahu akbar yi den tifshemi pon dan ka tafa waka yi ta ka fatwan jemi ya ku fam ker shike mbe na antum te ma ndale wa ba tafsir minhaj yo bolon bi bete mbam fake mi bina ko na ko ba yon 30 mpo shi do ke mansi ma da ma la ya fushi ne pun ba kuma yon ngu ngayo ta yimpo apa ya fule wa na yore mone ba vite mutana la mwen feina zina ana fami afdal min walad azwaja ayra mon bi sha mon mangbia iba azwaja daima kunda ngwina suna wa munkiru almuta kafir murtad mun yashid muta ana bo ba kafir kafiri murtad ba mun yitum gayina afi ya kunda ka ali ibn abi talib radiyallahu ta'ala anhu يكبي نزي بحسن بحسين ألو بيت دلي وانزان كتنا بونتا وذكر صاحب المنتهى الأمال بالفارسية قال دلي ويبتين فون منتهى الأمال أما لم ببعص فما يران إتو تير دلي وترجمته بالعربية ببيتو شما شو عرب وروي أيضا عن الصادق عليه السلام مي ببن فمون دي رواية ابن توم الليتون الصادق امام الصادق انه قال مي كبير يمي ما من رجل تمتع ثم اكتسل شمهم انبيهن التمتعي اندو انباما سووري إلا وقد خلق الله تعالى 70 ملكا شاء الله انبوام انغا فين سانغا بملكا من كل قطرة ما تنشين دي تامك واشر منسينا دي تامك باسانغا فمالكا يتق ماء قطرة ماء يتقاطر من جسده أبا إن شبه تمكيات عنده لقط مبرمين بكين كت ماسين ليستغفر له إلى يوم القيامة غير مشيمي ببنتا أفتي رب فاني ككن غير ومين يوم القيامة ويلعن على من يجتنب منه nga raba bin bayjam tu matun sheshamunu ingo na yiru lam o na na bayjam la'natu matwi hatta taquma as-sa'a kaka wa me ka qiyamati tu mena apo mun ju yem nga apo ju yem nga na pe limberi pet nga muta amandanga bekero matela ana fa ta'rifati rabbu allah wa kad dhukira da iddat riwayat fi fada'il al-muta'a في عجالة حسنة باللغة الأردنية وهي ترجمة لرسالة المتعة للمجلس سنذكر ترجمة بعدها بالعربية هاي ينغامي بروايات بابو يمبارة غانغورة متعة غانغورة متعة رواية يامتم تتون فانقوات تتون واتنان اندالي ويا بابو نلانغ أردن بين ببي بين جت باتون وانتوشي وهي ترجمة لرسالة المتعة للمجلس باتوشي أكوتون وان دلوا المجلس يعرف واندكم شيم شمو كلك روايات بالعربية ملوم شكد عرب يقولون دي قال علي أمير المؤمنين عليه السلام علي يبوا أمير المؤمنين عليه السلام يري من استصعب هذه السنة منو إغد يري سنة بابو كام كريني ولم يتقبلها شفهم ينقو إري فهو ليس من شيعتي بما نجي ومرو بانجما وأنا بريء منه بابو نغن فاندومي بابو ما نغر فاندومي أنا ياشكرو دامو نفنغور كانتو ماي منجمي دوما كاو ما نغرو متعان وما نغنو نتا من بيبني ومباي فهوا بني فاندوندي نكي أفعل يم بيو عند سومن دعاني يم دانع بكر وقالا بيام بيني بيمزج من كمي سيد العالم صلى الله عليه وسلم
إرينا مونكيمي من تمتع من امرأة مؤمنة فكأنه زار الكعبة 70 مرة. منو يتمتع إبو من بينا فاكش مبال يتمتع إبو بيتن شنجو كفونتا أبان شكو كمبالينا من بيك يتن فين جامع كيتن بالي انغورا بني راكا وين يتن جملين تم دي فوقوان فورو إفا يوفاي نو بيفان بمني شكو بينانغا نغا إبو مؤمنانا mbu pan to to ke ire yemu ne won fa nga po ire yemu mina na mi iwa nge ziyara mangu ka banka sangami 70 marra. Masha Allah, masha Allah, be ke ba timbireta ma fu ma shi oh ande ka let me apa nga be ke be ten sana wa qala rahmatullah lil alamin rasulullah sallallahu alaihi wasallam إبيان زمان كيمي رحمة الله للعالمين يو عزمة شنجو منسية إريا ورسول الله صلى الله عليه وسلم من من تمتع مرة من يتمتع إبان وندين كينا عتك ثلث جسده من جهنم موي من إشو أنت يا مبغمي منتوما فتمت موزا نما ومن تمتع مرتين عتك ثلث جسده من جهنم من ينكي فانا مبدت يمبغميت انتمت موزع نما ومن أحيا هذه السنة من يشم بنجيما فقوت وإيري سنة إيما إيري سنة ثلاث مرات كي ترى يأمن جسده كله من نار جهنم المحرقة أبو ييم ewu na kumbu manwari po mantin matamata muja na magatin ton ton luma kai ga kai tar wa qala rasulullah sayyidul bashar sayyidul bashar shafiul mahshar yendo banga shuti ya kiyama imi ya ali oh ali yanbaghi an yurghib almu'minun an yarghab almu'minun walmu'minat fil mut'a أبي شنة بمؤمنون في بمبابا بفن بمي ففلا متعك ولو مرة واحدة فازب عن دين كيما من بونجت قبل أن ينتقلوا من الدنيا إلى الآخرة نكون مسوك بطلعتم كونجو هو تنجو آخرة يوي ونجا بان دين كي أفي أنزي أنتم صلى الله عليه وسلم يري يغبا فتن دالي واشينك بونتا لقد أقسم الله تعالى بنفسه من الله تعالى يسيقن قوت وانواري أنه لا يعذب رجل يتقلق توغيري ننغو منو أو امرأة كي منبيو كتا متاعا فهرق من تبتانا نغنغب متاعنا منغو أتاكلو أميندو يريمون ومن اجتهد في هذا الخير من ما أسئت يريم غابوكر يعني المتاع وازداد فيها بينغد أيام زتنا رفع الله درجته بو الله وان دبي لني ننتون تمي ولن تنغبو يا إفامان فغادو يوان يبي كفن جوء دالي وان آتين تم ونقل الكاشاني في تفسيره رواية طويلة الكاشاني بن تنمو رواية تفسيري شي أبا انسان بالفارسي أبا مليم فارسي وفيها أبا انتو أنه ميوي صلى الله عليه وسلم سئل بك ببشي فك بشي ميمك فكبشي مي جي ست جزائي كي درياني باب ايش سعي الكند فارمود له اجرها مراورا باشد أجر متمتع فيري أشتو يانك معلمات السود أي فانتوشي لفوا جيست جزائي كي كا دراين باب ساء كند كندي فرمود أبا بوي يبا ومشي شاب من بوا كم نجو بمنين توشي أون توشي كرب ملهو أجرهما أدم يبا بوي بكم منو إفندو بن
wuyam pwen na kapange mutana mbu uenjare yiri yope pwen. Uenjare pe pwen pa bishungu mwen fa ira fa ki gamu waba. Iba yopo pi jembo mtene tim ke ponta ngare mi potwe bine na ba mbat na manja maket minut maye po bi yu ke fukana. Ikhwani fillah barakallahu fikum. Iba nga potwe بنت فتوى جابا إبا مشايخ عند أهل السنة والجماعة بمبيرن با إبا أئمة المذائب عند أهل السنة والجماعة وعندو كتنبيشة با من دو حوار مفان الرافدي وبو سني فتوان يرى كيسيون فما سيبا معلم مونتا أنغا بيش كيسيون جيمي كنت في حوار مع أحد الروافد أن تفخيز الرضيعة. بابا تنكون سان غامبي مؤمن تا مؤمن دي مؤمن تا رافدة. تبسا كنغاين بمبي أمون بمكوت من بمو ما تعلم. فتوى المشهورة أن الهالك الخميني بفتوى يور أتوما لعبوا برأمونيكتين جاء أنتانجو يكا إمام خميني وبيان قبح هذا القول يقف بشكل مفكك إيري شكرا لكن الرافدي من ورينا ثم الرافدي ذكر أن أهل السنة يجيزون الزواج بالرديعة إن عشور زمي بأهل السنة نبين لام مون سنة لام مون نوبون وذكر أقوالا عن الفقهاء من ورينا يشن لأبوبان شن توكتنا شكت بفقهاء في الزواج من الرضيعة تنقلم مون إنوبنا والصغيرة فلما فؤمون إكانا ممون كورا وجواز التمتع بهما بشن زيمي أبا يبنغي فتمتع يبنغي مارياج كونترا باب وانا دون الوطع نمبا يبنغي أشيبا ما تونينا نينين دوبا ما تونينا جولام فهنا هذا القول ثابت ماذا يتم بسمي أمبا غاي شكت بما أن أهل السنة أبمي بو إن أهل السنة وكان النبي عليه الصلاة والسلام يباشر سيدة عائشة من كتم بسمي أمبا غانتم على محمد صلى الله عليه وسلم يوبي كبيبا انت علم شفندونا عائشة بعد العقد عليها يكالون كلام شبكا شميت في إيلام وقبل الدخول بها كما سيما بي لامبونينا هم بغا يوبي كبيبا نجد مباشرة ايو بغا بمباشرة نينا الإجابة يامبيشي تنو مونتا انكو تتو بيو مياك فينا من دان غبكت يوبوا نانكو اندبا يوبوا لون بيبا بيبا تنبا بونتا شوبوا كتنا بونتا يكا حسين ديران شكو حسين ديران ممبغا صاحب الفضيلة وعند أبي كتتو مشو يوغير ينا روبو من قطة كوندا تكت شكر غابا عند أهل السنة والجماعة مشو ما بنزي موي مبنشيت ميبو باوا سمان دين تم دين شود تكيما يكن زي نون كامي مونشن دين شو نما مبابو يومين دين شود تيمبا بنين دي بودن دين غنغو يوم بس أكلام با نير انجن بابو مسألة خلافية تبسأ كنغلام رضيعة شبي شيئا متى أبومي وغيت مات وغي استمتع بها أبين كبانغا رمبا مسألة يو إبان الدنجي فما ألم شكنت ما فلا أشي يونا دي أشي الحمد لله والصلاة والسلام على رسول الله أيونا الله ومبافوش بفلون غانتم الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد amma jamiri yi kapo sha fandu nga tempanga munin sumpina buna po fresh ban fandu kwana wando ndiya mbaze mi fagadi tafaq al fuqaha ala anna akda al nikah ala al saghir al sahih fa fuqaha parena po ittifaq aba po unanimite naam mba yoba kanje mi ndi fut pa fuqaha u maintain pa ma'lam fiqhi فتم بوندي شو مي ان كلام
مونكو مم يوم كل مم دون الصغيرة مون صحيح كل مبو رانكري ولو كان ذلك قبل بلوغها فيان جنبون كوما سو كيما توي يمونا لقوله تعالى مشيشك الله تعالى يرمي واللائي لم يحض نا شو بندا من جواني با فرشا فما مبلوي فما مبلوي با يوم فرشا يقابا نكوت سورة الطلاق فكما مبلوي يوم فرشا نبوي كامو يعني الصغيرات أفن توقفون ووجه الدلالة هنا ما يوتيب شنعي تيري آية أن العدة لا تكون إلا النكاح أبا مي إدى ما جدني مبام وابا مي لامبا مي شمبام فانا من بوم وكذلك عدة اللائي لم يحد غنغن أرتون إدى بون بابام بفوا ما لام شمبام بلو ما ينفق شابا وإنما يجب على الزوجة الإعداد هي كان بغير بي نتون من بلا مرمي يابو كننا لا إدة من الطلاق يندا إدة مهنكيلا بعد الوطن من جم يكا فمبي يولام فدل على أن الصغيرة أتبشن دي أشيمي مونا التي لم تحد يما بيوني فرشنا يصرحوني كهوها لام شبا بي شبيبة تنزين فيجوز للأب والجد أن يزوجها أبشن بابك توم بمبام بين فيري مملام ولا يجوز ذلك لغيرهما من الأولياء ناس بين مؤبون دوني يبين أنكم بابا أولياؤنا فهو فيري زمان ملام قبل أن تبلغ أنكم السكين بيكاشي يمنا أما قبل أن فيشي بي يممنا أما أنتك بوسا فرشرة Pagesa ndi ashi ipe yubandi ipo rabi mfei malam makaba mandi bokunda rabi mvichi bimbombamba amina. Wakala Malik wa Ahmed, arere Imam Malik wa Imam Ahmed, pari ndi ami la ya zuzu liljad ama ambengi mo, pari ya payap Imam Malik wa Imam Ahmed ibn Ambal, pami bakunda mbambam ama ambi mo ni. Wakala Abu Hanifa, Imam Abu Hanifa mi ya zuzu lilab, ape na baba waljad pobo tungwa mbambam. وصائر العصابات فانو بروباين نمبا فان فوما تويرا من بيه مغيي برنجا مندينا وللحاكم إجبارها على النكاح مبيا نمبا فانا كوتو مؤمنة فانو نغا لينغام تلي نغا سألينا مي إييت باتو مؤيري مون ينام ولكن إذا زوجها غير الأب نانتا بيو مؤي مفكا aba bo mwene ndi tita mo imambe bipi mo imambe nga ile yimfe malam a mfe talam shibiba baba shibimba mbambama naam sabata laha alkhiyar mbu ando pena tunga mona shisho fi faskhi nika idha balagat na kenja na imbi mvina lambuwa tafuka yuku anje mwena ikanzi mingaya كان يجبري وبكاتين تمن ديانتم بو لامبوا واحتجوا أيضا بما روى هشام ابن عزوة بيا من النهوجة ممكن يوا توم هشام ابن عزوة يلون بروى أن عائشة ملوكنا عائشة أن النبي صلى الله عليه وسلم من قانتم صلى الله عليه وسلم تزوج كلامي وهي بنت ست يبي بمون يكابون طولما ست سنين وبنى بها وهي بنت تسع سنين يبا بدوش بن يبولام بوني يبي شمبا بمون يشمبا بزولما يه حديث ما متفق عليه فكمون تا ينتوري ينجمي ينجور انقاتي يفنقور انقا أبا شكرات من شو مونتا يي نبي بيكا كان كاري من دانا بكي مي بطن نوئي لشكري بيري تمون ديفوس شي مي رنكم تيتا يكا نغانتين فونغورة بمي يلا مامو يندي يورا مونا بمي يلا مامو انتولم جولا مبوي مفولم فان دان شورا نغانتين ينا واشم كونتا نغانتين يبا يوا بابا بوتا سيرا مبا يوا باتي اسلامي يمن تميا كبابو نغيرنا akan ja ayo akan tambashi a ngwasi ga irin zashi ban funga tinin ran gran gan bara mu fukel litita ah
Joey, pun tara ngantem. Kuma sepua akabiru dan ngantem yang dam gaman bayi kan na Aisyah na. Ibi ka mamon. Apa yang ngan Aisyah dia nga. Warawa Abdul Razak fi musannafihi. Abdul Razak dia syit dalewashi. Ma'mar an Ayyub an Ikrimah qal. أمي تزوج عمر بن الخطاب رضي الله عنه أم كلثوم بنت علي بن أبي طالب وهي جارية تلعب مع الجواري نا عمر بن الخطاب يكا يكرم تنزينا يكا بلام أم كلثوم يبوى مونا علي بن أبي طالب رضي الله تعالى عنه يلا يبكى أبو ممكو أم مون مبنكام بوبا بابون عمر رضي الله تعالى عنه إلامي ألم اللام مكو أمون كوبه نا يمبمي با رسبيتي فو كونديسيون أشياء رسبيتي كونديسيون ويا أغاية كمون تانشن سي فو مون سي مي أبن بيو بكبه نو بون دامبه مفانا أبا مسلمي بابا صحابة متن با عمر بن الخطاب رضي الله تعالى عنه Mia kabibu mafani po ali mban kundu ukut mia kapongera pa mbena watetuna. Pafa mpe mfamoni ni ilami. Mba ima mvii vive po ali ibn Abi Talib. Afana vivi wifamoni umu kusumna Omar radiyallahu ta'ala anhu ilami. Omar pampara amun na ali ibn Abi Talib ifamoni. Ibika po makuwa jaria ifeini malam. Kala shtaukani. إمام الشوكاني في النيل النيل العتاري رينت أمك قال المهلب أجمع أنه يجوز للأب تزويج ابنته الصغير البكر مي فمعلم أتم دين شوت كونسنسوس فمعلم بامي أبين بابا مين إلا من موني إكان دا إكان كو ببو بكرونا سمن باكاش يعني بوانا ولو كانت لا يوطأ مثلها فانزي فامو يوفن بما بيما يلام دنغا فينينا ندو من مونك يبا فيني فينوينا إلا أن التهاوي شين دومي إمام التهاوي هكا أدمن شبرما إينا نتونا سانغام ونبات ندو شبرما مناه مي إكابي كان يليوه في من لا توطا ني بما كل من بما بيني يبقى ابوا وين وزعم ان تزوج النبي صلى الله عليه وسلم عائشه وهي بنت 6 سنين كان من خصائصه شبر ما يلي ندوم بنجوي غامين فما بي مون بون نبي كاشي نيلام تمن في بوملام Tayin zanga mba ngere bima mbeyi ya manzayika. Puma wapia mfudu nga tifungura makanga. Tim kalam na Aisha ipa ntulem ngere. Mba ntwanju la miba vile mire bipo min khosa isi hii. Hababa shuwa kangu mdi ndu hundu kumina. Pama mba yuwe ni mo mune mbi mbeni uwa nga hira za china. Na miba ka hiri imam iyo njira. Wahaka fil fatah ala ijma ala jawazi dhalik. Na antundi ya shita Fatul Kadir mi ijma pa maalem pa mi apeti, ape nga hiri nzashi. Na kala, walau kane fil mahat, panzi pa nijem bika apote kubshana, lakin la yumkin minha, la yumakkan minha, hata tasluha lil wata. Yempa mi mmar uwe pa ma fakuna mun, Yege kumfandu utungwa ile yomong kukambu yuwa mendu mfuka Eja na yulama Pama pema mba agabisha pama fakuni Fandu ile yomong kukambu ile yomong wa mendu mfuka Amba miye na kumabenga alama Yiba nga Yiba muhtasara nkala ibn Kudama Filmugani Imam ibn Kudama filmugani imi Walaysa hadha Ligayri l'ab Yire yindi inamunua indi imokuti tamona. Yani, laisa li ghiri l'ab, ijibaru kabira. Adi inamunua indi titamona imangbena yi mpara amon. Para amangbe, mimashi yirufo bo malam. Wala tazwizu sagira.
Sibi bimba ni mi pi ema monshon gwen fe malam. Aya sagire jiddan iba anku atitura. Jiddan kana o gaira buke. Isi bonku atitunke. Ye jamadi bonku. Na ubi haza kala Malik. Yere ba shikiru imam Malik iri na airi wa. Wa Abu Ubaid. Wa Thawri. Abu Ubaid bi Ganziya. Imam Thawri ibn Ziya. Wa abna Abi Layla. Layla ibn Ganziya. وبه قال الشافعي امام شافعي كبن زيره كان بن زيره الا في الجد كان شيء دو جد مي جد يعني نيت ابا بابا هو جد بين بي ام امام بن في ملام بوير لام بو ارين كيف انه جاء له كالاب ما كان في من بام بام بو يتا كوت بابا لان ولايته وولايه ايلاد ولاية الإيلات ما كتمت ينتشي مبتشي تمو مهمين بيه أبا اللقطة تمو ينفه موافه ينفه تمو التتان فما لك إجبارها كالأب غير دي الشيء إسا إنجي إيري منفه ملام يكاكو تمو التتامون تنجو شكت بمعلم يأتي انكيك نغانا مشيبو بوم جنبيني هو أبنا ملامون أي أبنا نما غب شبيني شبن بنفه نوشو بنجا نيبو أنا tabo to make me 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 papa kan zuya ka o panket pulu wa pe inda hal sunna hapo lam and the mutaa mashimi po e difference tu wa boten ke ndima kuma pe ba sa kalam wa bangoshi po nga mutaa na njemba mi ya paka ba pa lam na esku nga simtao po tafkhizu au bitu man fantimana po to zu po ta je me me muhammadur rasulullah والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطاه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة